چو مدام ءِ وڑا چکا کہ وتی کار ہلاس کتگا و شتگا لوگا، مات آئی ءِ انتظارا ہا کہ منی چک کیت ایں، دست و دیمی شودی، دمی کاں، ما دوئیں ورگ وریں۔ گڑا چک اتک رسے و ماتا پرزونگی پچ کو، ورگ گرم کتاں، چکا دست و دیمی ششت و دمی سارت کو، نشتاں ورگ دیما کتاں۔ چکا گوشت، منی مات، مرچی ما 6 و 5 ءِ توکاں۔ ماتا گو، بگوش چے گپے؟ چکا درائینت کہ اماں، مرچی منا انچیں کارے واسطہ گوشگ بوتا کہ آ کارے توکا زر سک باز مان، بلے باریں چیا دل منگا نہ ایں۔ گڑا ماتا گو، بچا منی چک، من وانندہ ای نہ آں، انچو سمجھداریں مردمے نہ آں، منا چہ تو گیشتر زانے۔ بس ترا یک گپے گوشیں، ما ہمسہب کہ تئی کمرہ کائیں، ترا چہ وابا پاد کنگا، تو آرام ءُ سکون ءِ سرا وپتگ ئے، واب ئے۔ برے برے و دل نگوشی کہ ترا پاد بکن۔ بس ہمے ہیال ءَ بدار، چو مبی کہ ما یک روچے تئی پاد کنگا بیائیں تئی کمرہ ءَ و تو پیسرا چہ آگاہ بہ بئے۔ دیما تو سمجھداری ئے، وت بہ سمجھ۔ چکا بچکندت و گوشت، او اماں، بس منا منی جواب رست۔